زي أقولكلو التلفزيون إرتراي عزو السلام تانا تقبلوا زي خبركم من خبركم نتعذبتنا كما يتمسيهم نلو مقدام 14 قنبو ساعة تشاعة تمشي استدالو زينا ومسنادون في المالنا نمكتتالكم بخبر زعدم إفرام قري بغندي نتبطات خافلم بريزيدنت سياسة فوركي ناب شيخ محمد بن زايد آل نهيان يوحنا ملك سديدوم كوم سرطو نتفتات مقرابن معقاب حمد الماين أمراز زيبولو من رجع مقانو تقليسون لومياب استغير شامناي مدرخ جيرو دي إيطاليا بينيام قرماي حمشاي وزيهم أب مالي نقداماو متتتاوز قوم سفيح سلماو سلف تقايدوم شاينان كروشيان كل مدياو زمدن أن مدنفع أخسر حاب السمامعين أب سفيح دبو خفال إيسيا تخصيتو زلوم معبلا وعي أب هزبي تعناون محبر قطباون سيمات فترة اللهم بريزيدنت سياسة فوركي شيخ محمد بن زايد آل نهيان بريزيدنت حبرات إمارات عرب كوين بممرازو لومي 14 قنبوتنا يوحنا مال اقتصاديدو بريزيدنت سياسة بسمو قمون بسم هزب منقستن إرتراب سدودو ملأختي بريزيدنت حبرات إمارات عرب الشيخ محمد بن زايد آل نهيان سناي من نيوتن أسالتو سرحن نحاوز بإمارات دمار هوان بلسقنان تمنيوم أما وداتا بريزيدنت سياس عميق حونتاوي زمدنا إرتران حبرات إمارات عربن بمرحنة الشيخ محمد بن زايد آل نهيان نخلت يزبتات بزربح زيادة 5 معبلن كلتاوي متحببار كم زعززن صنع منو تقليصهم كاب كلتشحنا 4 عامة مرة جميرو بريزيدنت حبرات إمارات عرب كوينو خقلقل صنعه شيخ خليفة بن زايد آل نهيان بعصر 3 قنبوتا مبل 7 عامة عدميو بحمام كم زعرفه زذكريوم منستر حرشان بعل سلطان أقرابن سازة قدامن كومستورتو نتفتات مقرابن معقاب حمد الماين مسرت كل انتناو حرشاو لمعات بمقانو بزحي لخدفاء له أزخا خيرام بملكة صبصاب استدالو تحستلو ياسين صالح كقربويم كوم زسرتو نتفتات مقرابن معقاب حمد الماين أمارات زي بلو مريجان حداثة مريت هاجرنا بمخانو بزحايلة كدف فقالو منستر حرشان بعد سلطان أقرابن انسساز زقرامن بمخنيات 15 قنبت هاجراو معالتي حاملة وفري أبزوصو حبراو ملأختي تسويعهم مريت هاجرنا بسنكي بحرياو مسرحاتن زي وحس أطاق مادك سبن شفنا أقرابن فريامنتون الناقودة أباسكا في درجة خمزبت حازت أغسط ملأختي حرشاول معتنا أماي كوعتات بزتكبر متكال أقرابن مسرح زالاتاتن انت زي تسني كوا حاسكم زي كأل بمحبار منغستي إرترا نزحكي أبقمت بمئتاو أبزحلف 31 عامتات هزب الزماء كلهم أما أكاب حمد ماين مقرابن زو تكورن تفتات تحدثوا مريت كالسلاسل المصنحون مهلاون أبرهم اتي حبراو ملأختي أسعبو أزوم تفتات ودباتن تعكنتن نخونو أب كل تشحن شدشتن حيال تعاري نحملا يوفري زبل عبي هاجراو مدب مبقاس عمت متى 15 قنبت كم زقمقمو يقبر كم زلب مقلاتس اتوفري بمنصر علامو ولا كمقلل أبركتو زي كحر انتخونه كابتي زعممو اتسترفو آزي 5 عبي أسميرلهم اتي كاب قربا عمتات اتحيزو اتابع انفتح زلو بوداوتات اكلات منغستي محبرات تمهرو كوماتن قدسات والقسباتن زكايا زلو نطفتات مقرابن معقاب حامد الماين وصيتو بقلل سلازيت امت بزل على درخت كقصل ززخاخرت ملأختي بدرجه منغستي زدالو فلسطات نتقلب ملا هاجر سلازي اكل عدتات ابيات تمهرتن كالوت تكالاتن مزمل كوتم كيلاتات بملزاب ببعقمن فلسطات اقراب امدلاو اجامم كبركتو تلابين اتمل اختي اب موداتا معقاب حامد ما ينزح مرتو مفواس ماي كوعتات مسرت كل انتنا وحرشاولو معات كم زخون مقبار نطفتات مقرب اب كل قصلاتات حبرتسب بدرجه قديتا مسققار حزاتات بموحاسن بمصفحن بحرياو بزحنت مسسان كم اون اماراتات ساعات بمبزح برست اقرام من كاي كرفالهم ازخيرم كاب شدشتخ 29 قنبوز زكازلو مبل 105 جيرو دي إيطاليا لومي 153 كيلومتر بالشفن شامناي مدرخ بزغطللو أبال بالجماويت كلب انتر مارشي إرتراوي بنيام قرماي حمشاي وزيهم أبزي أبال كلب لوتو سودال بالجماو توماس ديغنت بالسلسة ساعتن 30 دقائق 53 كاليتن قداماي زوصل المدرخ
ቢንያም ب15 ካልእ ድሕሪኡ ኣብ ቀዳማይ ናይ ግራንድ ቱር ተሳትፉ ንሳልሳይ ግዜ ናይ 5ይ ደረጃ ዓወት ተመዝጊቦም ቢንያም ግርማይ ኣብ ቀዳማይ መድረኽ ካልኣይ ኣብ ሳልሳይ መድረኽ ራብዓይ ኣብ 5ይ መድረኽ 5ይ ኣብ 6ይ መድረኽ ድማ 5ይ ምውጽኡ ዝዝከር እዩ ጂሮ ዲ ኢታልያ 2022 ጽባሕ 15 ግንቦት 191 ኪሎ ሜትር ብዝሽፍን 9ይ መድረኽ ክቕጽል እዩ ክቡራትን ክቡራንን ነዚ ደስስ ጸብጻብ ድሕሪ ዜና ተኸታተሉ Sensational from De Gent, and here's a sprint for 5th place between Mauro Schmidt, Biniam Girmay and a beaten Mathieu van der Poel. Biniam Girmay will pick up another 5th place for ahead of Schmidt and then Mathieu van der Poel. ኣብ ዞባን ሰባን ዞባታት ዒላ በርዕድ ሓጋዝ ሓመልማሎን ዓተ ክሌዛንን ኣብ ዓመት 2021 ኣብ ዕቃበ ኣከባቢ ሓፈሻ ሃብቲ ገረብ እንስሳ ዘገዳምን ድማ ብፍላይ ኣተኪሩ ዝተሰላሰለ ንጥፈታት ተገምጊሙ ب12 ግንቦት ኣብ ኤደን ዞባ ዒላ በርዕድ ኣብ ዝተኻየደ ርክብ ሓላፊ በዓል ስልጣን ኣግራብን እንስሳ ዘገዳምን ዞባን ሰባ ኣቶ ደበሳይ ወልዳይ መደባት ዕቃበ ኣግራብን እንስሳ ዘገዳምን ኣድማዕነት ንኽህልዎ ውህደት ተሳተፍቲ ኣገዳሲ ምዃኑ ብምጥቃስ ጎኒ ጎንቲ ናይ ምዕቃብ ማይን ሓመድን ምግራብን ንጥፈታት ኣግራብ ከይበርሱን ከይቁረፁን ጽኑዕ ሓለዋን ቁፅጥርን ክግበረሎም ተላብዮም ሓለቓ ስታፍ ክፍለ ሰራዊት 34 መጀር ተኽለበይን ብወገኑ ብርሰት ኣግራብ ምግታእን ንምስሳኑ ምስራሕን ናይ ኩሉ ዜጋ ሓላፍነት ምዃኑ ጠቒሱ ኣብ ብርሰት ሃብቲ ገረብ ንዝተዋፈሩ ተሪር ሕጋዊ ስጉምቲ ክውሰደሎም ከም ዝግባእ ገሊፆም ኣብቲ ገምጋም ዓድታት ኣብ ኣተሓሕዛን ኣጠቓቕማን ሃብቲ ገረብ ተመክሮ ክለዋወጣ ሓጋዝ ስለ ዝኾነ ክድፍኣሉ ንውርያትን ዘቤታዊ ሃልክን ተባሂሉ ዝቁረፅ ኣግራብ ድማ ሙሉእ ብምሉእ ደው እኳ እንተዘይበለ ኣብ ዝሓሸ ደረጃ ከም ዝርከብ ተገሊፆም ኣብ መወዳእታ ኩነታት መበበ ቆላውያን ኣግራብ ብፅፁይ ንምፍላጥ ቁፅሮም ዓይነቶምን ዝርከብሉ ከባብን ብግቡእ ተጸኒዑ ክስነድን ግቡእ ዕቃበ ክግበረሎምን ለበዋ ቀሪቡ ጨንፈር ሃማደ ዞባ ደቡብ ኣብ ደቂ ኣንስትዮ ኣካላዊ ጥዕናውን ስነ ኣእምሮውን ሳዕቤናት ዘለዎ ድሑር ባህልን ልምድታትን ንምውጋድ ኣብ ምብራኽ ንቕሓት ሕብረተሰብ ዘተኮረ ዕዮ ክዓዝዝ ትማሊ 13 ግንቦት ኣብ ከተማ መንደፈራ ኣብ ዘካየዶ ኣኼባ ፀዊዖም ሓላፊት ጨንፈር ወይዘሮ ሰናይት ኣፈወርቂ ኣብ ዘስማዓቶ ቃል መርዓያ ትሕቲ ዕድመ ምኽንሻብን ካልኦት ጎዳእቲ ልምድታትን ኣብ ደቂ ኣንስትዮ ዘኸተልዎ ሳዕቤናት ቀሊል ከም ዘይኮነ ጠቒሳ ንመርዓያ ትሕቲ ዕድመ መግትእ ክገብራሉ ዝግበን ኣውራ ኣዴታት ምዃንን ብምሕባር ሳዕቤናቱ ተገንዚበን እጃመን ከበርክታ ኣተሓሳሲባ ደቂ ኣንስትዮ ኣብ ትምህርተን ብሉፃት ኮይነን ክወፃን ኣብ ደረጃ መሪሕነት ክበፅሓን ሃማደ ካብ ዝጉስጉሰሉን ካብ ዘተባብዑን ምዃኑ ጠቒሳ ከዓ ንምሉእ ኣግዞ ብዕቱብ ክስራሕ ኣዘኻኺራ ኣብቲ ጋጣሚ ሓላፊ ቤት ጽሕፈት ምውሃድ ኣብያተ ፍርዲ ዞባ ደቡብ ኣቶ ገብረ ሚካኤል ተስፋ ሚካኤል ኣፍልጦ ደቂ ኣንስትዮ ኣብ ሕጊ ንምዕባይ ዝሕግዝ ኣብ ሕጋዊ መስራዓት ሕፀ መርዓ ፍትሕ ቀለብ ቆልዓን ውርሻን ዘተኮረ ሰፊሕ ኣስተምህሮ ከም ዝሃበ ወኪል ኤሪና ሓቢራ ኣብ ዞባ ማእከልን ዞባ ኽርያ ነበርቲ ምምሕዳር ከባቢ ድርፎ ካብ ወርሒ ታሕሳስ 2021 ኣትሒዞም ማይን ሓመድን ናይ ምዕቃብ ሰፊሕ ንጥፈታት የሰላስሉ ኣለዉ መዓልታዊ ኣስታት 400 ሰባት ኣብ ሰሙን 6 መዓልታት ኣብ 5 ነቁጣታት እናወፈሩ 8 ሜትሮ ቁመትን 1 ሜትሮ ጎንን ዛላታት ይሰርሑ ከም ዘለዉ ወኪል ቤት ጽሕፈት ሕርሻ ኣብቲ ምምሕዳር ከባቢ መንእሰይ ዮሃንስ በረኸት ገሊፆም ዛጊት ኣስታት 74 ሄክታር ተዛልዩ ከም ዘሎ ጠቒሱ ከዓ ኣብ ዝመጽእ ወርሒ ሓምለ ምስ ምጅማር ክራማት ዒቃ በለስን ቀላሚጦስን ክትከለሉ መደብ ከም ዘሎ ብርሂዮም ነበርቲ ረብሓ ናይቲ መደብ ተረድዮም ብልዑል ወኒ ሰርሑ ምህላዎም ዝሓበረ መንእሰይ ዮሃንስ ንዝያዳ ውፅኢታውነት ምስ ተኸባቢ ዝሰማማዕ ፈልሲ ክዳሎ ኣተሓሳሲቡ ክቡራትን ክቡራን ተዓዘብትና ስዕብ ኣህጉራዊ ዜናታት እዩ ምክትታልኩም ክትቅጽሉ ደጊመ ብኽብሪ ዕድመኩም ኣብ ማሊት ማል 13 ግንቦት ንግዳዊ ምትእትታው ዝቃወም ሰፊሕ ሰላማዊ ሰልፊ ክካየድ ውዒሎም ኣሽሓ ሰልፈኛታት ኣብ ጎደናታት ከተማ ባማኮ ብምውፃእ ኣብ ሃገሮም ተዋፊሩ ዘሎ ግዳማዊ ሓይሊ ብቕልጡፍ ክወፅእ ፀዊዖም ብዘይካዚ እቶም ሰልፈኛታት ኣብ ማሊ ካብ መፋረቅ 2020 ብዕልዋ ስልጣን ሒዙን ዘሎ ወተሃደራዊ መንግስቲ ዘለዎም ደገፍ ገሊፆም ወተሃደራዊ መንግስቲ ማሊ ግዳማዊ ምትእትታው ቀንዲ ጠንቂ ናይቲ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብሓፈሻ ኣብ ሃገር ድማ ብፍላይ ተኸሲቱ ዘሎ ፀጥታውን ወተሃደራውን ቅልውላው ምዃኑ ክገልጽ ጸኒሖም
ወታደራዊ መንግስቲ ካብ 2012 ጀሚሩ ኣብ ሃገሩ ተዋፊሩ ዘሎ ግዳማዊ ሓይሊ ክወፅእ ድሕሪ ምእዛዙ ፈረንሳ ሰራዊት ኣስፊራትሉ ንጸንሐት ማዓስከራት በብእዋኑ ተረክብ ከም ዘላ ዝፍለጥ እዩ ማሊ ምስ ፈረንሳ ኸቲማቶ ንጸንሐት ወታደራዊ ውዕል ኣብ ዝሓለፈ ቀረባ ሳምንታት ከም ዝሰረዘቶ ኣይርሳዕን ቻይናን ክሮኤሽያን ኩሉ መድያው ዝምድናን ንምድንፋዕ በርቲዐን ከም ሰርሓ ኣፍሊጠን ተን ሃገራት ንዝገለጻ ብምኽንያት መበል 30 ዓመት ምምስራት ዲፕሎማስያዊ ዝምድናን መራሕትን ኣብ ዘካየድዎ ናይ ቴሌፎን ርክብ እዩ ፕሬዚደንትታት ሺ ጂንፒንግን ዞራን ሚላኖቪችን ሃገራቶም ኣብ ምድንፋዕ ቁጠባ ጥዕና መራኸቢታትን ካልእ ጽላታትን ምትሕጋዘን ክሕይላ ምዃነን ኣብ ትርክብ ኣፍሊጦም ኣለዉ ቻይናን ክሮኤሽያን ኣብ ምግታእ ለበዳ ኮሮና ቫይረስ ብሓባር ከም ዝሰርሓውን ኣብ ትጋጣሚ ገሊጸን ኣለዋ ፕሬዚደንት ክሮኤሽያ ዞራን ሚላኖቪች ሃገሩ ንምዕዋት ናይቲ ቻይና ዝበገሰቶ ሓደ ቅናትን ሓደ መገድን ከም ትጽዕት ሓቢሮም ኣብ ሰፊሕ ደቡብ ክፋል ኤስያ ዝተኸስተ ማዕበላዊ ዋዕና ወሰኸ ብምምጽኡ ኣብ ህዝቢ ጥዕናውን ማሕበረ ቁጠባውን ጸገማት ይፈጥር ኣሎ بمسرت ጸብጻባት ፓኪስታንን ህንድን ኣብ ዝርከበን ሃገራት ዞባ መጠን ዋዒ ልዕሊ 50 ዲግሪ ሴንቲግሬድ በጽሑ ከም ዘሎ እዚ ድማ ንመዓልታዊ ንጥፈታት ህዝቢ ከም ዘሰናኸሎ ተፈሊጦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ዋዒ ኣብ ዝመጽእ ቀረባ መዓልታት ክውስኽ ከም ዝኽእል ይእመስል ዘሎ ኩሉ መድያዊ ክሰራታቱ ከዓቢ ተሰጊኢሎም እዚ ኣብ ደቡብ ክፋል ኤስያ ተኸሲት ዘሎ ማዕበላዊ ዋዒ ኣካል እቲ ብደረጃ ዓለም ዝኽሰት ዘሎ ሳዕቤናት ክሊማዊ ነውጽ ምዃኑ ክኢላታት ሜትሮሎጂ ይጠቕሱም معبلاو وعي علق حبوبلاو معبل بارع مرورن كال بارياو حركاتاتن قال كاب صعبينات كلماوي من مزبال مخانم توم كيلاتات يحبروم منسترات مكلخ روسيان أمريكان تمال 10 قنبوت بقودا يوكرين ناي تليفون ركبا كايدوم يكون براب زكوينات يوكرين دحري مجمارون اي فلما زخون ركب زخون از تبصحه مرددا كم زيلبو تقليص اللهم كلتياتهم لعلو السبب مزي اب مفارق زحلفه ورحلكاتيت تماساسالي ركبا كايدوم منباروم زي تقصو صبصبات اب تقاطامون امونغو هاغراتهم نزلو فللين مسباب كردادو كم زي كالو يحبروم أمريكا روسيا وتهدراو كببان مئتاو اب سمينن مبرقن اوروبا بتقبرو زلا مسفحفح بتحده ني يوكرين توبو زلا غزيف وتهدراو دغف دما بتخالي مس روسيا صنحه فللي بقليلو زصبب كم زي مسل وتهدراوان تنتنتي امتهم اب نيجيريا بسنكي صطتاو زيرغات لعل 18 مليون قلعو كما اد تمرت ريحقم مهلاهم صبصبات حبيروم بمسرتهم صبصبات بتي صطتاو زيرغات لعل 11 شعبيات تمرتي سرحن كو قارصا كم تجدد ما تفليتهم سسامي تايت كابتوم كم عد تمرت تعليم زلو قلعو دق انستيو مخانن اب تصبصاب تتقيسلهم اب نيجيريا اب 2021 لعلي 1500 تمهارو بعطقات كم تچويو زتوصل صبصبات زبزحو خباتهم دحريز تخفللهم مبادلتي ገንዘብ ናጻ ክልቆቁን ከሎ ገለ ድማ ዛጊት ደሃይም ከም ዘይተረኽበ ይረዶም ኣብታ ምዕራብ አፍሪካዊት ሃገር ዝንቀሳቀሱ ሽብራውያን ኣብ ኣብያተ ትምህርቲ ዘካየድዎ መጥቃዕታትን ጨውያን እናሐየለ ይመጽእ በምህላው ካብ ማዕድ ትምህርቲ ናይ ዝረሕቁ ቁጽር ቆልዑ ኣብዚ ዓመት እዚ መሊሱ ክዛይድ ከም ዝኽእልካ እቶም ጸብጻባት ይእምቱ 15 ሃገራት ኣውሮፓ እስራኤል ብምዕራባዊ ገበናግም እተሃንጾ ዘላ ዘይሕጋዊ ሰፈራታት ከተቋርጹ ጸዊዐን እዘን ጀርመን ፈረንሳን ኢጣልያን ዝርከበን ሃገራት እትስጉምቲ ኣብ መንጎ እስራኤልን ፍልስጤምን ዘሎ ምትፍናን መሊሱ ዘኽርር ንጸጥታ ዞባ ማእከላይ ምብራቕ ድማ ብሓደጋ ዘእቱ ምዃኑን ሓቢረን ዘለዋ እስራኤል ኣብቲ ብውግእ ጎቢጣ ሒዛቶ ዘላ ምዕራባዊ ገማግም ልዕሊ 4000 ተወሰኽቲ ኣባይትን ምህናጽ መደብ ከም ዘለዋ ይዝሕበር እስራኤል ነቲ መስርሕ ከተቋርጾ ካብ ሓያሎ ወገናት ንዝቐርበላ ዘሎ ጻውዒት ዕሽሽ ክትብሎ ምጽንሃ ይግለጽ እታ ሃገር ኣብቲ ኣብ 1967 ዓመተ ምህረት ጎቢጣ ዝሓዘቶ ከባቢ ልዕሊ 700,000 ዜጋታታ ኣስፊራ ከም ዘላኻ ይጥቀስ ኣብ ከተማ ኒው ደልሂ ህንዲ ትማል 13 ግንቦት ኣብ ንግዳዊ ህንጻ ዘጋጠመ ሓደጋ ባርዕ ከቢድ ሰብኣውን ዋታውን ክሳራ ወሪዱ بسنكتي على 4 درب هنصا استخست حدقا بوحدو 27 سبات كموتن كله هوسيا زركبهم 10 كالوت كم زقصلوخا سمز سرحيت مدحان هيوت هند قليصم اللهم بستقعدنا مدحان هيوت سرحيت 6 سبات بهيوت كم سررو تفليت اللهم تنقت حدقا نمفلات مرمراي كات كم زلو زقلصو سمز هندي لحكي غاز كخون كم زخل افناوي قمتاتهم هيبوم اللهم
ኣብ ህንዲ ሓደጋታት ባርዕን ነጉትን ከጋጥም ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝተጠቕሱ ጸብጸባት ኣብ 2019 ኣብ ከተማ ኒው ደልሂ ብዝተኸስተ ባርዕ 43 ሰባት ከም ዝሞቱ የረድኡ። ክቡራትን ክቡራንን ዜናታት ምዛም ኣርእስተ ዜና ክደግመልኩም እየ። ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ናብ ሼክ መሐመድ ቢን ዛይድ አልናህያን ናይ ዮሐና መልእኽቲ ሰዲዶም። ኮምሰረቱን ንጥፈታት ምግራብ ምዕቃብ ሐመድን ማይን አማራጭ ዘይብሉ ምርጫ ምዃኑ ተገሊጾም። ሎሚ ኣብ ዝተኻየደ ሻምናይ መድረኽ ጂሮ ዲ ኢታልያ ቢንያም ግርማይ ሓምሻይ ወፂኡ። ኣብ ማሊ ንግዳማዊ ምትእትታው ዝቃወም ሰፊሕ ሰልማዊ ሰልፊ ተኻይዱ። ቻይናን ክሮኤሽያን ኩሉ መድያው ዝምድና ንምድንፋዕ ሰርሓ ተስማሚዐን። ኣብ ሰፊሕ ደቡብ ክፋል ኤስያ ተኸሲቱ ዘሎ ማዕበላዊ ዋዒ ኣብ ህዝቢ ጥዕናውን ማሕበር ቁጠባውን ፀገማት ይፈጥር ኣሎ። ባርከስ ክቡራትን ክቡራንን ሰዓት እዚ ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ዛዚምና ኣለና። ብወገና ብሩኽ ምሸት።